ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. مەن شەرقىي تۈركىستاندىن سەيفۇللا رەھىم، غۇلجا شەھىرىدىن بولىمەن. چوڭ دادام، يەنى ئاپامنىڭ ئاكىسى مۆمىنجان نىياز بۇلتۇر 9-ئايدا گۇناھسىز ھالدا خىتايلارنىڭ تەربىيەلەش كامپى دېگەن جازالاش لاگېرىغا سولاندى. ئايالى شاھادەت بۇ يىل 3-ئايدا جازالاش لاگېرىغا كەتتى. بۇ مېنىڭ چوڭ دادام بىلەن بۇدا ئايالى. بۇ يىل مۇشۇلار تەربىيەلەش لاگېرىغا ئەكېتىلدى. ئۇلارنىڭ تۆت بالىسى بارتتى. ئەڭ كىچىكى 4 ياشتا، قەيەردە، نەدە، ھېچبىر خەۋىرىمىز يوق. بىز بوۋام، مومام بىلەن ئالاقىلاشمىغىلى 2 يىلدىن ئاشتى. ھاياتتىمۇ ئەمەسمۇ بىلمەيمىز. ئاپامنىڭ نەۋرە ئاكىسى ئابدۇشۈكۈر ئامەت 11-ئايدا تەربىيەلەش لاگېرىغا ئەكېتىلدى. ئۇلارنىڭمۇ ئىككى بالىسى بارتتى. ئەمما ئىككىلىسى دادىسىز قالدى. مەن شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن زالىم كاپىرنىڭ بۇ قىلمىشىغا سەسسىز قىلالمىدىم، بۇ گۇۋاھلىقنى بەردىم. ئىنشاللا، ئاللاھنىڭ ئىزنى بىلەن زالىم ئىپلاس خىتاي ئەڭ قىسقا زاماندا سەندىن قىساسىمىزنى ئېلىپ، ۋەتىنىمىزدىن سېنى قوغلاپ چىقىرىمىز. ئىنشاللا.